استاد ڳجهارت اچي ٿي، اڳ ۾ جيڪي ڳجهه پکي هوندا اهي سنڌ کي ڇو ڇڏي ويا؟ ڳجهه پکي. اڳي جيڪي ڳجهه پکي هوندا ها اهي جيڪي ڍونڍن تي. ڍونڍن تي. اهي سنڌ کي ڇو ڇڏي ويا؟ سنڌ کي ڇو ڇڏي ويا؟ وڏي ڳالهه ٿي وئي ٻيو سنڌ کي ڇو ڇڏي ويا؟ باقي نظر به ڪو ٿا اچن. نظر به ڪونه ٿا اچن. سنڌ کي ڀڻا اهي ڳجهه پکي ڇو ڇڏي ويا ويچارا؟ گرمي جي ڪري ته ڪونه ڇڏي ويا. بچ. منهنجي خيال ۾ بابا اڳي ماڻهو گڏهه، ڪتو ٻلو، ڍونڍ مرندو هو. ماڻهو ٻاهر ڇڏي ويندا ها. پوء اهي ڳجهه پکي اچي انهن کي کائينديون هيون. پر هاڻي اهي لاش اهي جيڪي آهن گڏهه، گهوڙا جيڪي آهن اهي وري ماڻهو وڏن شهرن ۾ اهي ئي معنيٰ هوٽلن تي پيا هلائين. سو ڍونڍ آهي ئي ڪونه ڳجهه پکي ڪٿان ايندو؟ اها به ڳالهه آهي. اڃا بچي سائين. اڃا بچي. بچي. اڃا بچي. اڃا بچي. ها واقعي گڏهه جيڪي به آهن گڏهه مرن ٿا ڍونڍ واقعي پارسل ڪيو اتي کائن پيا شهرن ۾ ها ته پوء ڳجهه پکي ڇا لاء ايندي ويچاري. ڇا لاء ايندي بک تي ڇا ڪندي ويهي. ڳجهه پکي به ڇا لاء ايندا. منهنجي خيال ۾ هن دور ۾ وياجي ماڻهو گهڻا ٿي ويا آهن متان انهن جي خوف ۾ ۽ ڏٺو هاڻي سنڌ پهريان محبت اها سنڌ ۾ ناهي سو پکي ويچارو هوندو آهي محبت جو. سو انهيء ڪري متان اهو معنيٰ هڪڙو افراتفري سنڌ ۾ گهڻي ٿي وئي آهي، وياجي ۽ حرام خور ماڻهو، غريبن جو حق کائڻ وارا ته پکي ڏسو ٿا ته گهٽ ٿي ويا آهن الائي، طوطا به گهٽ ٿي ويا آهن ته ڳجهن جو ڪهڙو پوء ڏوهه آهي، ائين آهي. اي استاد اڃا بچي. اڃا بچي. اڃا بچي. اڃا بچي. واه سائين واه، ڳجهه پکي سنڌ کي ڇو ڇڏي ويا؟ منهنجي خيال ۾ اهو هينئر ئي سنڌ ۾ هينئر گرميون آهن نه، گرمي جي ڪري وري اهو جابلو علائقي ۾ ويا هوندا، ٿڌي علائقي ۾ ڪوهه مري گهمڻ ويا هوندا، ائين آ. اي استاد اڃا بچي. اڃا بچي. اڃا بچي. ها نه ڪيڏانهن ويا پوء اهي ڳجهه پکي. ۽ ويا ڪيڏانهن ۽ نظر به ڪونه ٿا اچن واقعي. نظر به ڪونه ٿا اچن، سوال سائين واقعي ڳجهارت ڀلي اٿس ڏني، ڳجهه پکي سنڌ ۾ يار ڪيڏانهن ويا الاء ڇو ڇڏي ويا سنڌ کي. منهنجي خيال ۾ ڳجهه پکي اهو چينين ڏي هليا ويا، چينين ڏي ڪو معاهدو ڪيا هوندئون، ڇهه مهينا سنڌ ۾ پاڪستان ۾ رهندا، 6 مهينا مثال چينين ۾ رهندا، ڪو معاهدو ٿيو هوندو پکين جو پاڻ ۾، پکين جا معاهدا ٿيندا آهن استاد. اي نه نه استاد اڃا بچي معاهدا. اڃا بچي. اڃا بچي. يار هي پوء ڪيئن آ ڳجهه پکي سنڌ کي ته ڇڏي ته ڇو ته ويا ڇڏي. متان ائين بجي سنڌ ۾ هينئر جيڪو آهي سو منهنجي خيال ۾ ڳجهه پکي اهو ننڍڙن ٻارن ٻارن کي تنگ ڪندا ها پوء ڦٽاڪا ٻٽاڪا هينئر وري گهڻا هلن پيا شادين ۾ فيرنگ مان فيرن جي خوف مان ويچارا ڏٺو هاڻي متان اسان کي ماري وجهن پوء ان ڪري خوف ۾ ويچارا ائين ته ڪونه ٿو چوين. ان استاد اڃا بچي خوف مان. ائين به ناهي. ائين به ناهي. پوء منهنجي خيال ۾ اڳي بابا غريبن جون شاديون ٿينديون هيون اٺ اٺ ڏينهن گوشت پاڏا ئي هلندا ها. هينئر گوشت ٻوشت آهن ڪونه. ماڻهو آلون ۾ بصر ۽ شاديون پيا ڪن، ڀت پيا ڪن. ٽرڙي مرغي وٺيو ٽرڙي مرغي، سو ڪا شيء آهي ڪونه. ڳجهه پکي ويچارا بک ته ڪونه مرندا، پوء ان ڪري ڪاوڙ ۾ هليا ويا هوندا. ائين آ. ڪاوڙ ۾ هليا ويا هوندا. اي ننو استاد اڃا بچي. اڃا بچي. اڃا بچي. پوء منهنجي خيال ۾ ان ڳجهه پکين مان اهي مرغي وارا ڪڪڙ پيا ٺهن. مرغي پئي ٺهي ڳجهن مان، اهو ڳجهن مشين ۾ وجهو، پوء معنيٰ اهو ٽنگون ننڍيون ٿيو وڃن، پر اهي فارمي ڪڪڙ آهن، ڳجهن مان پيا ٺهن، تڏهن گهٽ ٿي ويا آهن. هاڻي ڳجهن جي جاء تي فارمي ڪڪڙ آهن، ائين آهي پڃرن ۾. اي ننڍو استاد اڃا بچي. اڃا به بچي. اڃا بچي. اڃا به بچي، اڃا بچي، ڇورا تو ڏاڍو تنگ ڪيو آهي. بس هاڻي ڳجهار ته سج لهڻ وارو آهي، سڀاڻ ڀڃنداسون. سڀاڻ ڀڃنداسون. سڀاڻ ڀڃنداسون. ها ائين ٿا ڪيون. جن پر دوستو هن ڳجهارت جو ٽو پارٽ سڀاڻ ايندو. لازمي ڏسجو حاڪم پاڪستاني چينل تي ۽ هينئر ٿڪي پيا آهيون ڳجهار ته ڳجهه پکي ڇو ڇڏيا آهن جنهن کي به ڪمينٽ ۾ پنهنجي راء ڏيڻي هجي ته لازمي ٻڌائجو ڳجهه پکي ويچارا ڇڏي ويا هدايت الله ٻڌائجو ڇا لاء سنڌ کي ڇڏي آ. سنڌ کي ڇا لاء ڇڏي آ لازمي ڪمينٽ منهنجي خيال ۾ ته بابا اهو هي جيڪي جهاز وارا ٽاور نڪتا آهن نه استاد ٽاور سروس ڇڪڻ وارا جيڪي ڏسو ٿا ته هاڻي موبائل هتي آمريڪا جا ٿنڀا به سنڌ ۾ آهن سو اهو معنيٰ ڇڪين ٿا پوء هي وڏو پکي آهي ٻيا ننڍڙا پکي آهن هنن کي ڇڪ ۾ نٿا اچن هي وڏو پکي آهي اڳي واري به پر ائين ٿيو تقريبن 300 ڳجهون هيون اهو ٽاور ڇڪي انهن سڀ پاڻ ۾ ڦاسائي ڇڏيون هو اڏري ڪونه سگهيا پوء انهن جا ٻچا ننڍڙا به هئا وڏا به هئا پوڙها به انهن ڳجهون پوڙهيون به هيون سڀ ٿنڀي جي هيٺان آيون انهي کان پوء منهنجي خيال ۾ هي ٽاورن جي ڪري اهو ڳجهه پکي ڇڏي ويا ائين آهي. اوئي تيرا گهاڻ ڳجهار ته ڀڳي ٿئي نه. ها تاڙي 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 ٽاورن جي ڪري بابا ٽاور پيارا دوستو ڳجهار ته ڀڄي پئي آ هي جيڪي ٽاور لڳا اٿو سروس ڪونهي اهي بلڪل ڇڪين ٿا سروس کي به پوء هو ننڍا پکي بچي ٿا وڃن هي ڳجهون ويچاريون سڀ ٽاور کنيو ٿو وڃي. پوء ٽاور جي ڪري مري ويا آهن. انهن جا وڏا به مري ويا، انهن ۾ ابا انهن جا ها، ڏاڏا ها، پڙ ڏاڏا به انهن ۾ ها. هو سڀ ناراض ٿي پيا، پوء جيڪي بچا کنيا ها نه، اهي ويچارا هي ديس ڇڏي ويا اٿو. اصل ڪهاڻي اها اٿو. هن وڊيو کي لائيڪ ڪمينٽ لازمي ڪجو ۽ اسان جي هن يوٽيوب پاڪستاني جيڪو اسان جو چينل آهي حاڪم پاڪستاني کي لازمي سبسڪرائب ڪجو. هدايت الله. سائين بلڪل. هاڻي مضري کي به سلام رفيق کي به. ڀائي مضري رفيق هالي پوٽي ڳجهارت ڏني. ها هي ڳجهارت مضري رفيق هالي پوٽي جي آ. ٽنڊو الهيار واري. ٽنڊو الهيار واري. پيارا دوستو هن وڊيو کي لائيڪ ڪمينٽ ڌڙا ڌڙي ڪتر ڪجوس ڪتر ڪتر. باقاعده ڪتر. اوڪي سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت.